گوک تو بس گوک۔ گوک موک ما بستگا، ما گڈی لے پتو من نیلے۔ تو گاڑی کا پر کر پڑا۔ برو دے سونٹ گر بیا 5 کلدارے۔ 5 کلدار منا را دے، آ شما را ندی پچا۔ آ نہیں، بل کجا اشتا، جوا جان اشتا برا۔ 50 سونٹ گر بیا قربان۔ بل منی گاڑی آئی مدے ہو۔ برو۔ منی گاڑی آئی کا آئی مدے مر رہی ہو۔ شر قربان، برو جلدی۔ سونٹ اما سونٹ۔ آ سونٹ دگہ چیز نہ دے، بل آ سونٹ گر بیا۔ سونٹ دے۔ ہاں۔ شر قربان اما۔ برو۔ اے دکان والا 50 سونٹ بدے۔ 50؟ او۔ حارث، چہ 50 ادرک بدے۔ ادرک نا، سونٹ، سونٹ۔ گڑا ادرک سونٹ یکی نے؟ اے نا، ما گو سونٹی جند بزو، ادرک مزوری۔ یا، ارے ادرک سونٹ ہم یکی نے؟ اے نا، یکی نا، ما گو سونٹی جند بزو، ادرک، ادرک چی؟ ارے بی نہ، تئی ما، تو تئی ما، ترا چرا دکان مرد دل چپ دشت شما گتے مارا۔ ما گو سونٹی جند دگہ سے بزور متر جن ما واد لٹ بوری۔ ارے سونٹ و ادرک یکی نے بی نصیب۔ نہ، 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 سونٹی جند بدے۔ برو کر پدرا چی، درا، جند مدے، آڈل درا، درا، درا۔ مرگ بمرات تو، درا، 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 بدتمیز۔ زر کون بچہ؟ ما گوشی سونڈ بدے دکان والا کا، گنڈو کچھ کا ادرک بدے، ما گوشی سونڈی جند بزو، ادرک ما، ادرک نزوری، ادرک۔ نہ منا جان، سونڈ و ادرک ہم یکے نے قربانا۔ چتو یکے نے سونڈ ادرک، چتو یکے نے۔ نہ منا مت تو بھی سمجھن قربانا، اچھا بلا یہ تو چی پیدا کو۔ تو کو سونڈی جند بگر ادرک مگر۔ نہ منا پول سونڈ و ادرک ہم یکے نے ترا دگے۔ تو منے واک کو تے کہ چیز مگر مچ تو بگر ما بگر تو پدم تو منے چتگا۔ کلام متا تا من شمارا تو من یک بمن۔ خدا ترا پروچے بلا یہ تو۔ مالو چک پیدا کو، جن پیدا کو ما۔ گرک باتے تو۔ ہاں، برے کجا توستا گارے کہ میں راہ بدے۔ اے تو بات دکان والا با، سر بات میں رہتے خود کو۔